بر شما از رود سربخش زرافشان السلام. از صفای چشم ساران بدخشان السلام. از خوجند باستان و ملک ختلان السلام. از تمام تاجیکان و تاجیکستان السلام. جورایوا فاطمه هستم، خواننده صنف هفتم لیسه رقمی 4 برای خوانندگان بالایقت شهر دوشنبه. چند کتاب خواندید؟ زیاده از 200 کتابچه. کتابچه؟ 16,000 مصرع شعری و اینچنین از آثار ادیبان جهان که برای بچه ها ایجاد کردن، از ادیبان روس نیز مطالعه نمودم. اینچنین از ادیبان کلاسیک معاصر. از ادبیات جهان از کیها؟ از الکساندر سرگیویچ پوشکین، از میخائیل یوریویچ لرمونتوف، از ایوان کریلوف مثلا از ایوان کریلوف، از الکساندر سرگیویچ پوشکین داستان‌های сказка о мертвой царевне и 7 богатырях، сказка о рыбаке и рыбке داستان‌ها، از میخائیل یوریویچ لرمونتوف داستانی بارادینا که درباره جنگ سال 1812 نقل می‌کند. از ایوان کریلوف مثال‌ها басня «Стрекоза и муравей», «Ворона и лисица», «Мартышка и очки». آفرین. کدام اینها رو به زبان تاجیکی خوانده که ترجمه شده باشد؟ همه اینها رو به زبان روسی مطالعه از برنامه‌دم. فهمیدم. لیکن تاجیکی ترجمه شده که یگانتاش؟ لبای؟ یگانتاش تاجیکی خوانده؟ ترجمهش نخواندید؟ اصلش خوانده؟ آفرین. خوش. برادران گریم چی خوانده؟ از براتیا گریم بیلاسنیشکا. باز؟ تاجیکی هم چندین افسانه ها ترجمه شدگی؟ با زبان تاجیکی نخوانده؟ نه. خوش. باز تو پیشتر نامبر کرده؟ از شال پرا کراسنا شاپیچکا. بسیار خوب است. خوش. اکنون از نویسندگان معاصر خودمان؟ از نویسنده های معاصر از صدرالدین عینی، از ساتیم اولوغزاده، از پولاتولیس اثرها مطالعه نمودم. از صدرالدین عینی مکتب کهنه، تصیب و سیبیان، از ساتیم اولوغزاده روایت سوختی، سرگذشت صابر، از پولاتولیس مورچه یک، تابستان، اینچنین از بالتارتیق حکایه ها، از مجید سلیم حکایه ها. از مجید سلیم کدام حکایه؟ از مجید سلیم سری مور، سنگاودوک، حکایه هایی که مجید سلیم بسیارتر درباره طبیعت می نویسند. نام حکایه شده؟ سنگاودوک، سری مور، سگ وفادار. خوش. سگ وفادار نقل کن. سگ وفادار. این حکایه درباره سخن درباره سگ می رود که صاحبش وقتی که سگ پیر می شود و بی‌قوت می شود، صاحبش در نزد او نشسته همه لحظه ها رو به خاطر می آورد چگونه آنها به چوپانی می رفتند. سگ خیلی لاغر و پیر شده بود و او فکر میکرد که از سگ دیده برای آدم یگان دوستی وفادارتر نیست و اینچنین او با سگ خود قریب کم هم نه 15 سال دوستی کرده بود. برای چه سگی وفادار بود است؟ برای آنکه وی طول 15 سال با صاحبش زندگی کرد و او وفادارانه خدمت می نماید و در نزد صاحبش جان می دهد. عزیز کنی نامبر کن کنی نویسنده شما؟ مجموعه زیادی حکایه ها، دانشمند و دیو درخت، خور و سگ، دو برادران، چهارمغز، زاغ، شمشیر، پفک و غیره. خوش. کنی معلم میگن که درباره دروغ نقل کن. دروغ این حکایه درباره پسر بچه می رود که دلاور نام داشت. همان روز او به مکتب رفتنی نبود چون که وظیفه خانگی را تیار نکرده بود و در این حکایه او به خود چنین سوال می داد که این دروغ او تا حالا در خاطرش نگاه داشته شده است، چرا او همان روز رفتن نخواست و وقتی که او رفتن نمیخواهد هر گونه بهانه ها میکوبد و پدر و مادرش دروغ میگوید و اول فکر میکند که گوید که
табаш баланд шудааст ё ягон бемории дигар сулфа шудааст, вале ӯ дар телевизор мебинад ва худро бемор вонамуд мекунад ва ҳамон рӯз ӯро ба беморхона мебаранд. Дар беморхона баъд вақте ки ӯро ба ҷарроҳӣ омода мекарданд, баъд ӯ ба ҳамаш иқрор мешавад, мегӯяд ки дурӯғ буд. аз маҳбуба неъматзода пудиначой аз ёд медонӣ? Дар ҷангал рӯбоҳаке буд бо номи Малламӯй. Ӯ фақат ҳамаи чизи дидагиашро зиёдатӣ таъриф мекард. Боре ҳамсояҳо хирс ва гург нишаста буданд. Малламӯй аз меҳмонии духтараш омада буд ва чунон таъриф кард, ки дар хонаи домодам саҳар чӯҷабирёну бегоҳ шӯрбои равғанӣ хӯрдем. Чунон серам, ки ҳеҷ чиз хӯрдан намехоҳам. Баъд ҳамон дам аз тиреза хирс кала бароварду гуфт: дӯстон, биёед ба хонаи ман чӯҷабирон пухтаамам писардор шудам. Баъд ҳайвонҳо ба Малламӯй таклиф мекунанд, ки агар ту ҳамсер бошӣ, ба ҳар ҳол биё пудиначой менӯшӣ. Ва вақте ки дар меҳмонӣ ҳамаи меҳмонҳо нишаста чӯҷабирон мехӯрданд, Малламӯй оби деҳонашро бо пудиначой фурӯ бурда бо ҳасрат нигоҳ мекард. баҳориётан чандта онҷа ҳайвони дар бораи 18 ҳайвон меравад, ки онҳо байни худ кадом ҳайвон оғоз мешавад? дар ин афсона аз муш сар мешавад то мурча. дар ҳамин образи мурча чиро нишон медиҳад Саидо? дар ҳамин образи мурча вай вақте ки ҳамаи ҳайвонҳо барои ба қуввати худ барои ҳар хел худро таъриф кардан мегиранд, мурча якҷоягии аҳл дӯстона будани худашро ба дигар ҳайвонҳо мефаҳмонад. Заҳматкаш будану меҳнаткаш будани худашро. ҳар бод ки аз сӯи Бухоро ба ман ояд, бо бӯи гулу мушку насими суман ояд. бар ҳар зану ҳар мард куҷо барвазад он бод, гӯем магар он бод ҳаме аз хотан ояд. Не зи хотан бод чунин хуш навазад ҳеҷ, кон бод ҳаме аз бари маъшуқи ман ояд. ай турки камарбаста чунонам зи фироқат, гӯянд қабои ту маро пираҳан ояд. ҳар шаб нигаронам ба Яман то ту бароӣ, зеро ки Суҳайлию Суҳайл аз Яман ояд. кӯшам ки бипӯшам санамо номи ту аз халқ, то номи ту кам дар даҳани анҷуман ояд. бо ҳар ки сухан гӯям гар хоҳаму гар не, аввал суханам номи ту вирди даҳан ояд. оғози шоҳнома ҳамун канӣ? ба номи худованди ҷону хирад, каз ин бартар андеша бар нагзарад. худованди ному худованди ҷой, худованди рӯзи деҳу раҳнамой. худованди кайҳону гардонсипеҳр, фурӯзандаи моҳу ноҳиду меҳр. зи ному нишону гумон бартар аст, нигорандаи баршуда гавҳар аст. ба бинандагон офаринандаро, набинӣ маранҷонду бинандаро, ки ӯ бартар аз ному аз ҷойгоҳ. хирад ҳар чиз ин гавҳарон бартар аст, наёяд ба ду роҳ ҷону хирад. хирад гар сухан баргузинад ҳамин, рубоӣ мехонем. мактаб ба ту ёд медиҳад илму адаб, мактаб зи ту мебарад ғаму ранҷу тааб. як нуктаи мухтасар зи мактаб гӯям, одам нашавад магар касе аз мактаб. барачаи гурезпоро мехонем. як барача рӯстӣ ба дашт, рафт аз барои сайру гашт. гум карда сони роҳро, дар теппаи кӯҳе нишаст. гулҳо ба вай болин шуданд, себаргаҳо қолин шуданд. то субҳ кардан эҳтиёт, то субҳдам барачаро. онро пагоҳӣ кофтанд, дар ҷои хобаш ёфтанд. баҳри гуноҳаш сахтакак, гӯши чапашро тофтанд. Аз осори адибони ҷаҳон. Царь царицею простился, в путь дорогу снарядился, и царица у окна села ждать его одна. Ждет с утра до ночи, смотрит в поле инда очи, разболелись глядучи. С белой зори до ночи не видит милого друга, только видит бьется вьюга, снег валится на поля, все беленышко земля. 9 месяцев проходит, с поля глаз она не сводит. Вот в сочельник в самую в ночь Бог дает царице дочь. Рано утром гость желанный, день и ночь так долго жданный, издалече, наконец,
Воротился царь-отец. На него она взглянула, тяжеленышко вздохнула, восхищение не снесла и к обиде умерла. Долго царь был неутешен, но и как быть, и он был грешен. Год прошел, как сон пустой, царь женился на другой. Правду молвит молодица, уже прям была царица, высоко стройно бела и умом всем взяла. Но зато гордоломлива, своенрава и ревнива, ей в приданое дано было зеркальце одно. Свойство зеркальце имело, говорить оно умело. Порча از داستانی میرزا ترسنزاده جانی شیرین. بله. اومدم بر تاجیکستانی عزیز تا ببینم روی یارانی عزیز تا به آنها من حکایت ها کنم مجلسی خرسندی برپا کنم تا برایم بر سری کوهسارها سیر بینم کشورم را بارها تا به باغ و بوستانش پا نهم پا به سوی وادی و صحرا نهم تا به گوش دلبرا خوانم سرود تا بگویم دوستانم را درود تا روم در تویها ساقی شوم تلخ و شیرین چون می باقی شوم تا به خلقم باز بخشم جوش دل تا گذارم باری نو بر دوش دل تا کنم تعظیم مثل پختچین چار قد گردیده بر سوی زمین تا کنم من گوش هر یک نبض را پرورم هر یک نهال سبز را تا شوم مانند دستی کارگر حکمرانی کره‌های پرشرر. فکر میکنم که حکایت ها خیلی زیاد میدونید. همین از بابی چهارم در فواید خاموشی است. کنی یک حکایت گویید. رنجور را گفتند دل چی میخواهد؟ گفت آنچه دلم چیزی نخواهد. عابده را حکایت کنند که شب خواب بود. به خانه‌اش دزد در آمد. دزد هرچند که جز چیزی نیافت پارسا را خبر شد. گلیمی که در آن خفته بود در راهش انداخت تا محروم نشود. شنیدم که مردان راه خدا دل دشمنان را نکردند سرد. تو را کی میسر شود این مقام که با دوستانت خلاف است و جنگ. مدوت اهل صفا چی در روی چی در قفا، نه چنان که در پیشت عیب چینند و در پست عیب چینند و در پیشت لاف زنند. خب از معنوی هم شما خیلی حکایت ها اینجا پیشنهاد کردید. خب حکایه فروشنده و توتی. فروشنده و توتی. فروشنده بود، دکان بقال بود که دکان داشت. در دکان و یک توتی زیبایی داشت که پرهایش رنگ و رنگ بودند. توتی سخن گفته میتوانست و در دکان مکان داشت و توتی خیلی خوشگفتار بود و هر دفعه خریداران که می آمدند و همه را شاد میکرد و حتی همه نرخ‌های مغازه را میدانست. بار بقال مغازه را به اختیار توتی گذاشت و خودش برآمده رفت. گربه می آید و توتی ترسیده به این طرف می رود و ظرفی روغن چپه می شود. آخرش با چی انجام می یابد؟ آخرش وقتی که توتی کل می شود مردی کل رو دیده می گوید بسری تو هم روغن ریزانیده بودی و بقال آن مرد را از آن مرد سپاسگزاری می نماید و به او هدیه ها می دهد. سنگپشت و کژدم از بهارستان. سنگپشت و کژدم. سنگپشت در راه می رفت، به لب دریا رسید، دید که کژدم در آنجاست. سنگپشت به او پیشنهاد کرد که بیا من تو را از همین جا می گذرانم. کژدم راضی شد. وقتی که آنها به میان دریا رسیدند چیزی با پشتی کاسه‌خانه سنگپشت تیق تیق می کرد. سنگپشت از او پرسید این چی است که در پشت من تیق تیق می کند؟ کژدم گفت این نیش من است که بر تو می زنم. هرچند میدونم این عادت بد است ولی از آن رو تافته نمیتوانم. چه خیلی که میگویند ترک عادت بلای جان. سنگپشت فکر کرد بهتر است که این بدگمان را نابود سازم و نیکان را از خطر این امین نگاه دارم و او به درون آب غوطه میزند و کژدم به آب غرق شده میرود. کنی از یوسف جان احمدزاده شعرهای زیاد اینجا پیشنهاد کرده ای. خب مورچه که دانه یافت. مورچه که دانه یافت دانه دلو نیافت شاد شد و خانه برد دانه سری شانه برد. آچه من دانه گفت قریب یک تان نگفت چهره آچه شکفت گرم ببوسید و گفت شکر کلانک شدی دانه کشانک شدی. محبوبه نعمتزاده پدر جان. پدر جان شما
тоҷи сари ман, хуршеди рӯзам, шаб ахтари ман. хоҳам ки 100 сол бошед бари ман, ҳаргиз набинед чашми тари ман. қиблагоҳи ман, эй падари ман, якдам нишинед андар бари ман. гӯед маро боз хуми зари ман, беҳ аз 100 писар ин духтари ман. аз номо розиқа. дар роҳи мақсад, дар бағали мо китоб, лаблаби руди пуроб, мисли сабо бо шитоб. шод ба мактаб равем, шод ба мактаб равем. мактабамон дилкушо, хотирамон бар ҳаво. аз пай таҳсил мо шод ба мактаб равем, шод ба мактаб равем. аз адабиёти кӯдаконаи ҷаҳонам шумо хондаед. Мана аз Александр Сергеевич Пушкин дар бораи няня кан я хонед? Подруга дней моих суровых, голубка дряхлая моя, одна в глуши леснов сосновых. Давно ты ждешь меня. Ты под окном своей светлицы горюешь, будто на часах, и медленно минут на спицы в твоих наморщенных руках глядишь в забытые вороты, на черный отдаленный путь. Тоска, предчувствие заботы теснят твою сейчас на грудь. То чудится тебе. аз устод Айния ҳамин таҳзибу сибён таҳзибу сибён дар ҳикоят аст. асаре мебошад ки барои мактабҳои ҳамонвақта навишта шуда буд. дар он ҳар гуна пандҳо навишта шуда дар бораи эҳтироми падару модар, дар бораи моҳҳо, дар бораи ҳайвонҳо навишта шудааст. ягон ҳикоят бигӯ аз таҳзибу сибён. бачаи хуб бояд ки эҳтироми падару модарро донад, аз гапи онҳо набарояд ва ҳамеша ба кори хуб машғул шавад. бачаи боодоб барои эҳтироми падарро ба ҷо овардан бояд ба онҳо дуруштӣ накунад, гапи баланд назанад. девбандам хондед? лаҳзаи ба мазор рафтанашро гӯед. вақте ки ӯ ба мазор аҳмади девбанд дар ғиждувони соктаре ҳамин хел ривоятҳо буд ки касе ба ҳамон назди ғор рафта 40 рӯз дуохонӣ мекунад, девбанд шуда бармегардад ва ҳатто девонагон, сагазидагон ҳама ба назди девбандон мерафтанд. аҳмад вақте ки ба назди ҳамон ғор меравад, ӯ нотарсона ба даруни ҳамон ҷо медарояд ва баъд ӯ мефаҳмад ки он ҷо на дев балки шағол буда аст. дар назди шамол улоси вай ҳама фикр мекарданд ки ин аждаҳо аст ки шабҳо бедор мешавад ва қариб нисфи дарёро обашро фурӯ мебарад. як латифа гӯед. латифа. муаллим аз бачаҳо мепурсад, ба моҳ наздик ё ба австралия? писаре аз ҷо хеста мегӯяд, ба моҳ. муаллим мепурсад, чаро? мегӯяд, чаро мо моҳро мебинему австралияро не. кани зарбулмасал гӯед. зарбулмасал ҳамчун асал, 40 марди комил, 50 ҳанӯз ба ҷо, 60 нишаст, 70 афтод. 60 нишаст, 70 афтод. зарбулмасалу мақол ин монанди. аз зарбулмасал ростиро набувад ҳеҷ заволе ба ҷаҳон, савр агар хушк шавад боз асо мегардад. илм аз хурдӣ нақш бар санг, саг бошу муқим як дар бош, зоғене доғене моҳ беайб намешавад. шеър аз ашъори Абдумалик Баҳорӣ. аҷабкори табиат ибратомӯз, ба амри он баробар шуд шабу рӯз. баҳор омад, хушо айёми фирӯз, муборак иди наврӯз. чанд то тезгӯя гуфтанд дар кор. ваҳо бозад баскетбол вали волейбол. акун тезгӯед амина. ваҳо бозад баскетбол вали волейбол. ваҳо бозад баскетбол вали волейбол. дар пушта дидам сангпушт, себ дар пушту нок дар мушт. дар пушта дидам сангпушт, себ дар пушту нок дар мушт. танури мо таф дорад, ҳафт фатири ғавз дорад. танури мо таф дорад, ҳафт фатири ғавз дорад. танури мо таф дорад, ҳафт фатири ғавз дорад. ташаккур. ман назар ва паймона хонандаи синфи ҳафтиваи муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 55 ноҳияи Шоҳмансур мебошам. ман зиёда аз 170 китобу китобча, 400 ҳикоя ва афсона ва зиёда аз 2500 мисраи шеърӣ аз ёд кардам. номҳои китобчаҳо ва муаллифашонро номбар кун канӣ ки чанд то номбар карда метавонӣ? фарзанди ватан, азизи азиз, мактаби кӯҳна, Sadriddin Ayni, Mowgli, Rudyard Kipling,
و مددگاران بابا مصطفی شرقی، افسانه‌های خلق تاجیک، افسانه‌های خلق داغستانی، افسانه‌های خلق ایتالیایی، ریکی تسیکیتاوی ریچارد کیپلینگ، Alice в стране чудес Льюис Кэрролл, Алиса в зазеркалье Льюис Кэрролл, ветер в ивах Кеннет Грим. از نویسنده های معاصر تاجیک نام برکن کنی کدامش؟ مکتب صدرالدین عینی، لالچینی پلوتولیس، مددگاران بابا مصطفی شرقی، فرزند وطن عزیز. اژدهای اهل میدونی؟ اژدهای اهل این افسانه درباره دخترک می باشد که به نزد اژدها برای از وی یاری پرسیدن می رود. همه از آن اژدها در دههشان می ترسند، اما این دخترک فکر می کند که وی خوب هست و به نزدش می آید و چون روز می رسد که در دهه آنها تاریکی می رسد و این اژدها به آنها یاری می رساند. کفش گربچه کنی. کفش گربچه کنی این نیز یکی از افسانه ها می باشد، حکایه می باشد. درباره پسرک گربچه می باشد که کفشش را گم می کند. پسرک به وی هنگام زمستان کفش می پوشاند و هنگامی که وی کفشهایش را گم می کند از مادرش می پرسد که کفش گربچه کنی. نوروز شعر خلیفه بابا جمعه زاده. نوروز عجم. نوروز عجم جشن وطن می آید، بزم و طرب در انجمن می آید. هر شاعری دل داده به یک اجازه، با شیوهی تازه در سخن می آید. گلها چو عروسی تازه رو زیبایند، بلبل به تماشای چمن می آید. از نکهت گلهای بهاران آره، بوی خوشی مشک و یاسمن می آید. انهاری فلک با کرته گلدوزی در سخت و بدخشان و ختن می آید. 6 تا حکایه آورده: صورت مادر، فرزند وطن، قلمدان، سمنک، 10 سامانی، میز کامل. از همین حکایه ها، از همین 6 حکایه، 7 حکایه یک تاش انتخاباً که مضموناً به شما پسند است، همون نقل کنید از پورا. من فکر میکنم که از همه این حکایه ها، از همه حکایه بهترینش این صورتی مادر می باشد، چون که هنگامی که به نزد اسکران گنرال آنها می آید، در آنجا وی در حجره یکی از آنها صورتی زنی را می بیند و از آنها می پرسد این صورتی کیست و جواب را انتظار نشده می گوید که این صورت را از اینجا گیرید. پسر اسکر میگوید این صورتی مادری من است و صورت را گرفتنی می شود، اما با وی میگویند صورتی مادرت را مگیر، اگر مادر باشد صورت را نگیر، بگذار ایستد، چون که مادر ما خدمتی وطن مادر میکنیم. افسانه دوست داشته من از همه این افسانه خلق داغستانی، این افسانه خلق داغستانی می باشد. نامی وی پسرک های آسیابچی. این افسانه درباره 3 پسر می رود که بعد از مرگ پدرشان آسیابی پدرشان را به 3 قسم جدا می کنند و در این افسانه به من رفتار پسری خردی معقول است که وی می خواست که میراثی پدرش را به مثل پدرش کسب وی را دوام دهد. از همین سبب اما پسرانی کلونیش راضی نبودند، از همین سبب آنها به سیاحت میبرایند و به دشواری دچار میگردند و از این دشواری به آنها پسری خردی یاری میرساند. ایباد فیض‌الله گفته که نویسنده داشتیم ما، نویسنده خوب بودند. یعنی همین شکلات تلخ. برای چی شکلات تلخ؟ چون که 2 پسرک به مغازه می‌درآیند و در آنجا یکی از آنها شکلات را می‌بیند و خیلی می‌خواهد آن را گیرد و بخورد، اما وی پول نداشت و به پسرک دوم میگوید بیا یک شکلات خوریم، هیچ کس هیچ چیز نمیگوید و همینطور وی یک شکلات را گرفته به دهانش میگذارد و میرود. از این کاری وی پسری دوم خفه می شود و به دکان به نزد فروشنده رفته میگوید بیاید من به شما یاری میرسانم، من به شما پول آن شکلاتی که دوستم گرفت میسپارم و یعنی اساسش همین. برای چی هم شکلات تلخ بود است؟ چون که این از مهنت خودش نبود. دزدی به حسابی معناش که این شکلات رو وقتی که نوپرسه و گرفتی
اون دزدی میشد. بله. معنای هر چیزی که دزدی است اون تلخ است. اون تلخ است. درست. از استاد عینی کن یک شعر قرائت کنید. سحرگاهان که بلبل در نوا شد، گل از شادی شکفت و غنچه وا شد. شما ای بلبلانی باغی مکتب، سحرگاهان چرا خوابید هر شب؟ شما هم در نوا آید باید، که تا در این گلستان گل کشاید. سحرگاهان گلستانی دویستان، تراوت بخت باشد چون گلستان. چرا از این گلستان گل نچینید؟ چرا در کنج بیکاری نشینید؟ بیاید ای رفیقان درس خوانیم، و بیکاری و نادانی نمانیم. و عالم هر کسی بیکار گردد، و چشمی اهل عالم خار گردد. Карлик нос. به زبان روسی نقل کنید ما گوش کنیم. Карлик Нос – это история про одного мальчика, который его внешность была не такой уж и красивой. Из-за этого, но он не всегда был таким. Однажды одна колдунья заколдовала его, и в один день, когда он освободился из замка этой колдуньи, он идет в город. В городе он помогает, хотел найти своего отца и мать, но его родители не узнают его, поэтому Чем занимался карлик нос? он продавал вместе с мамой овощи. Почему его заколдовала? Ну, когда он увидел ту ведьму, он испугался, поэтому еще ведьма забрала его за собой. И как заканчивается эта сказка? Заканчивается тем, когда он идет в замок короля, он хочет там работать, поваром там работает, его просят приготовить еду, он приготовил, но еще в конце концов он захотел отомстить королю за то, что он плохо относился к нему, и приносит ему яблоко, грушу, которая заколдована. И когда король и его семья съедают его, они все становятся похожим на карлика носа. Зарбул масалу мақол ҳам аз худ кардед, а? Марҳамат. Кани? کمبغل آن نیست که کم دارد، بلکه آن نیست در دل آرزوهایی به شمار دارد. از دزدی دیده گدایی به و از گدایی دیده مهنت کردن اولاتر است. با ما شینی ما شوی، با دک شینی سیاه شوی. لطیفه میخواهیم که شنویم. روز در اسبدوانی مرد همه تماشای اسبدوانی بودند و هنگامی که اسب غالب می آید مرد بلند داد میزند. از وی میپرسند آیا این اسبی توست؟ وی میگوید نه نالش اما از من است. تز گوید حولی ما یک پرچه در حولی ما یک پرچه، حولی ما یک پرچه در حولی ما یک پرچه، حولی ما یک پرچه در حولی ما یک پرچه. ما همگی 4 بچه، 2 دختر و 2 پسر. ما همگی 4 بچه، 2 دختر و پسر. ما همگی 4 بچه، 2 دختر و پسر. شعر خلیفه بابا جمعه زاده. پاس دارم قطره آبی وطن، گردی خاک و ریزه نانی وطن. پاس دارم زندگی در دامنش، سبز عمرم در سری خانی وطن. روزی استقلال تاجیک زنده باد، جشن استقبال تاجیک زنده باد.